ماۋۇ غۇڭغاپاق دەيمىز بۇنى. مەن ئۆزۈم تېرىغان، ئۆزۈم چوڭ قىلغان كىچىك باغچامدا مۇشۇنى كۆرسەم، ئۆزۈمنىڭ يۇرتىنى كۆرگەندەك بولدۇم، ھە. قەشقەردىن بىللە ئېلىپ چىققان 1949-يىلى 26-سېنتەبىردا. مانىڭ ئىچىدە قەشقەردىن ئېلىپ چىققان توپا بار. ماڭا ھەر زامان قەشقەردىن نېمە لازىم سىلىگە، جىگدە، ياڭاقۇ، ئەنجۈ، گۈلە، قاۋاقۇ، ئۈزۈم، شۇلارنى ئېۋەتتى ماڭا. يەنە نېمە ئېۋەتەيلىك دەپتىكەن. مەن دېدىم، ماڭا قەشقەرنىڭ توپىسىنى ئېۋەتىڭلار. شۇ سىلەر توپىنى ئېۋەتسەڭلار، پىشكىسىنى دادامنىڭ قەبرىگە چاچىمەن. بىر قىسمىنى ئۆزۈم ئۈچۈن ساقلايمەن دېسەم، غۇلامىدىن ئەپەندىم كەلمەيدىكەن، كېلەلمەيدىكەن دەپ يىغلاپ ماتەم قىپتۇ. شۇ توپراق، كۆرگەن ئادەمگە دەۋاتىمەن، مەن ئۆلۈپ كېتىپ قالسام، شۇ توپراقنى مېنىڭ ۋۇجۇدۇمغا، قەبرەمگە چېچىڭلار دېمەك ئۈچۈن بۇنى ساقلىدىم. ئانىڭ ئىچىدىن بەش-ئالتە دانە تاش بار. بۇ سەپەر بىزنىڭ بۇ يەردە بىر دوستۇم بار ئىدى، ھاجى ئاخۇن دېگەن، قەشقەرگە بارغان. نېمە ئاغاچ كېلمەيدۇ. ئاي، تۆمەن دەرياسى دېگەن دەريادا مەن چۆمۈلۈپ ئوينايدىغان، سۇ كېچىدىغان تاشتىن ئاغاچ كەلگەن دېسە. ئالتە دانە تاش ئاغاچ كەپتىكەن، شۇ تاشمۇ بار ئۆشە يەردە. ئۇزۇن يىللاردىن بۇيان نيۇ يوركنىڭ لوڭ ئايلەند، يەنى ئۇزۇن ئارال رايونىدا ياشاۋاتقان بىر بوۋاي بۈگۈنكى ھەر بىر كۈنىنى ئەسلىمىلەر قاينىمىدا ئۆتكۈزمەكتە. ئۇنىڭ چۈشلىرى، خىياللىرى، ئېزگۈ تىلەكلىرى ۋە تەسەۋۋۇرلىرى يىراقتىكى ۋەتىنى بىلەن، تېخىمۇ ئېنىق قىلىپ ئېيتقاندا، ئەزىزانە قەشقەر بىلەن باغلانغان. ئۇ بەزىدە چاقچاق قىلىپ، مەن لوڭ ئايلەندتا ئەمەس، بەلكى لونلى ئايلەندتە، يەنى ئۇزۇن ئارالدا ئەمەس، بەلكى تەنھا ئارالدا ياشاۋاتىمەن، دەيدۇ. بۇ كىشى مۇھاجىرەتتىكى ئۇيغۇر پېشقەدەملىرىدىن 90 ياشقا يېقىنلىشىپ قالغان غۇلامىدىن پاختا ئەپەندىدۇر. خوش. 1949-يىلى يازنىڭ ئاخىرى خىتاي كوممۇنىستلىرى خىتاي تېررىتورىيىسىنىڭ كۆپ قىسمىنى ئىشغال قىلىدۇ. مىللەتچى خىتاي، يەنى گومىنداڭ كۈچلىرى تەيۋەنگە چېكىنىشكە باشلايدۇ. بۇنىڭ بىلەن كوممۇنىستلارنىڭ ھاكىمىيەت بېشىغا كېلىشى مۇقىملىشىپ قالىدۇ. شۇ يىلىنىڭ سېنتەبىر ئايلىرىدا خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى بىرىنچى دالا ئارمىيەسىنىڭ بىرىنچى بىڭتۈەنى گەنسۇ ئۆلكىسىنىڭ جۇچۈەن ۋىلايىتىگە توپلىنىپ، ئۇيغۇر دىيارىغا كىرىشكە تەييارلىنىدۇ. 9-ئاينىڭ 25-كۈنى ئۇيغۇر دىيارىدا تۇرۇشلۇق گومىنداڭ قىسىملىرىنىڭ گارنىزون قوماندانى تاۋسيۈ، 9-ئاينىڭ 26-كۈنى ئۆلكىلىك ھۆكۈمەتنىڭ رەئىسى بۇرھان شەيدى ئارقا-ئارقىدىن بېيجىڭغا تېلېگرامما يوللاپ، خىتاي كوممۇنىستلىرىغا ئەل بولغانلىقىنى بىلدۈرىدۇ. مەن ئۇ چاغدا شۇ دۇكاندا ئولتۇرۇپتۇم. بىر يۇغۇرۇش باشلاندى. نېمە ئىكەن دېسەك، ئاشۇ ھېيتگاھنىڭ ئوتتۇرىسىغا يوغان بىر تاختا قويۇپ، شۇ تاختىغا بىر خەت چاپلانغان ئىكەن. شۇ خەتنى ئوقۇش ئۈچۈن يۇغۇرغان خەقلەر ئىكەن. مەنمۇ بويۇم يەتمەي، شۇنداق پۇتۇم بىلەن ئېگىز ئاران ئوقۇدۇم خەتلەرنى. شۇنىڭدا بۈگۈندىن ئېتىبارەن گومىنداڭ ھۆكۈمىتى گوڭسەنداڭ ھۆكۈمىتى بىلەن پۈتۈشۈپ، تىنچلىق يول بىلەن شىنجاڭ ئازاد بولدى. بۇندىن كېيىن سىلەر ھەممە ھوقۇقتا باراۋەر، ھېچبىر مىللەتنىڭ ھېچبىر مىللەتنى ئۈستۈنلۈكى يوق. ئۇلۇغ داھىي ماۋزېدۇڭنىڭ رەھبەرلىكى ئاستىدا قۇرۇلۇش ئارمىيەسى يېتىپ كېلىدۇ قەشقەرگە. بۇندىن كېيىن سىلەر پۈتۈن خەلق ئۆز تىلىدە، ئۆز دىنىدە، ئۆز ئۆرپ-ئادەتلىرىدە ھەممىسىدە ئازاد. ھېچبىر كىشى ھېچبىر كىشىگە ھۆكۈمران بولالمايدۇ. ھېچبىر مىللەت ھېچبىر مىللەتكە مەن چوڭ مىللەت دېيەلمەيدۇ. چوڭ-كىچىك مىللەت دېگەن يوق. ھەممىسى باراۋەر. مال-مۈلۈك، يەر-زېمىن ھەممىسى ھۆكۈمەتنىڭكى كاپالىتى ئاستىدا. مۇبارەك بولسۇن دېگەن يوغان خەت ئىكەن. مېنىڭ ئەقلىمدە قالغىنى شۇ. بۇ خەقلەر ھېچبىرى خوش ئەمەستى. ھەممىسى بېشى چۈشۈپ كەتكەن قايغۇ بىلەن شۇنداق ئوقۇپ بولاپ قايتقىنى باشلىغان. مەن ئوڭ قولدىن، سول قولدىن كەلگەن خەقنىڭ گەپلىرىگە قۇلاق سالسام، دەيدۇ، بۇ يامان بولدى. بۇ گومىنداڭ دېگەن ئوغرىلار كەلگەن چاغدىمۇ شۇنداق ياخشى گەپلەر بىلەن ئازادلىق بېرىپ، ھۆرىيەت بېرىپ، شۇنى قىلمايمىز، بۇنى قىلمايمىز دەپ سۆز بەرگەن. چىرىۋېلىپ 2-3 يىلدىن كېيىن ھەممىسى ئۆزىنىڭكى قوي تېرىسىگە بۈرۈنۈۋالغان پوستىنى چىقىرىۋېتىپ، ئۆزىنى ئاشكارا قىلدى. بىز چىقىپ كەتمىسەك بولمايدۇ، يۇرتتىن چىقىپ كېتىمىز دېگەن شەي بىلەن بۇ خەۋەر پۈتۈن يۇرتقا، ھەممە يەرگە شۇنداق چاقماقتەك تارىلىپ كەتكەن. مانا شۇ چاغلاردا مەن ئۇندىن ئەۋۋەل زاتەن چىقىش ئارزۇيۇم بار ئىدى، چىقىپ كەتسەم دەپ تەييارلىق قىلغان ئىدۇق. سوۋېتلار ئىتتىپاقى پۈتۈن چېگرىلىرىنى بېكىتىپ ئالدى. نە قىرغىزىستان، نە قازاقىستان قۇش ئۆتمەس قىلىۋەتتى. ھىمالىيا تاغلىرىدىكى، چېگرىدىكى خىتايلار قېچىپ كېتىپتۇ دېگەن بىر خەۋەر كەپ قالدى. شۇ ھازىرلىقى بولمىغان ئادەملەرمۇ كىگىزىنى كېسىپ، پايپاق قىلىپ، ھىمالىيا تاغلىرىغا قاراپ ماڭدى. مانا مۇشۇنداق بىر پەۋقۇلئاددە ۋەزىيەتتە مۇھەممەت ئىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن باشچىلىقىدىكى بىر گۇرۇپپا ئۇيغۇر مىللەتچىلىرى ۋەتەن ئۈچۈن ۋەتەننى تەرك ئېتىشكە مەجبۇر بولىدۇ. بۇ گۇرۇپپىدىكى كارۋاندا ئابدۇرەھىم ئۆتكۈر، ھاجى ياقۇپ، پولات قادىرى، قۇربان قۇداي، چىڭگىزخان داموللا، خېۋىر تۆمۈر، ساتتار بۇلبۇل، ئابدۇرەھىم قىلىچ، ئۇيغۇر ئادىل قاتارلىق نەچچە ئونلىغان ياش ئۇيغۇر سەرخىللىرىمۇ بار ئىدى. ئۇلار شۇ يىلى سېنتەبىرنىڭ ئىككىنچى يېرىمىدا ئۈرۈمچىدىن ئايرىلىپ، قەشقەرگە يېتىپ كېلىدۇ. ئاندىن گۇما سانجۇ يولى بىلەن ھىجرەت سەپىرىگە ئاتلىنىدۇ. 50 ئات يىپەك ھازىرلىغانتۇق. گىلەم، يىپەكلەر. بۇنى ھىندىستانغا ئاپىرىپ ساتىپ، شۇنىڭ بىلەن يېڭىدىن ياشايمىز دېگەن ئۈمىد بار ئىدى. مەن بىر دانە ئەركەك، قالغانلىرى ھەممىسى خانىم بولغىنى ئۈچۈن، ئايال بولغانلىقى ئۈچۈن مېنىڭ چوڭ ئانام، مېنىڭكى تاغامنىڭ ئايالى، ئۇششاق بالىلار ھەممىسى ماڭا قالدى ئەمدى. مەن شۇلارغا يېتەكچىلىك قىلىپ، ھىمالايا تاغلىرىغا قاراپ ماڭدۇق. قوينىغا ئەخمەت زىيائىينىڭ توزۇماس چېچەكلەر، لاداخ يولىدا كارۋان ناملىق كىتابلىرى بىلەن شائىر نۇرمۇھەممەت ئېركىينىڭ شېئىرلار توپلىمىنى تېڭىۋالغان 19 ياشلىق غۇلامىدىن پاختا 1949-يىلى 9-ئاينىڭ 26-كۈنى قەشقەردىن يولغا چىققان بىر كارۋان بىلەن ھىندىستان سەپىرىگە ئاتلىنىدۇ. تا چېگرىغا يېقىن بارغۇچىلىك نورمال ماڭدۇق. چېگرىغا يېقىن كەلگەندە ناھايىتى چوڭ پروبلېما بولدى بىزگە. ئۇ يەردە تۆت دانە خىتاي بار ئىكەن. تازا ئوغرىنىڭ بېشى ئىكەن ئۇلار. ئەگەر ھېچنېمىسى بولمىسا، بىزگە قوناق، بۇغداي، يەيدىغان نان، پان، شۇ بۇ بەرسە بىز ئۆتكۈزۈۋېتىمىز دەيدىغان خەۋەر چىققان چاغدا بىز قوناقمۇ بەردۇق، ياغمۇ بەردۇق، نانمۇ بەردۇق، بىز ئۆتۈۋالدۇق چېگرىدىن. قالغانلار توسۇلۇپ قالدى. جىق ياشلار، شائىرلار، گېزىتچىلەر، مۇخبىرلار، ئالىملار ھەممىسىنى قايتۇرۇۋەتتى. مۇھەممەت ئىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن باشچىلىقىدىكى ئۇيغۇر مىللەتچىلىرىدىن تەشكىللەنگەن بۇ زور كارۋان كۆكارت قورۇلىدىكى گومىنداڭ ئارمىيەسىنىڭ چېگرا پونكىتىدا توسۇۋېلىنىدۇ. ئىككى نەپەر يېتەكچىسى تۇتقۇن قىلىنغان بۇ كارۋاندىكى ياش ئۇيغۇر سەرخىللىرى قىيىن تاللاشقا دۇچ كېلىدۇ. ئابدۇرەھىم ئۆتكۈر، ھاجى ياقۇپ، خېۋىر تۆمۈر، قۇربان قۇداي، چىڭگىزخان داموللا قاتارلىق بىر تۈركۈم سەرخىللار چېگرادىن قايتىدۇ. پولات قادىرى، ساتتار بۇلبۇل قاتارلىق ياشلار ھىجرەت يولىنى تاللايدۇ. قاراقۇرۇم تاغلىرىنىڭ يۈكسەك جىلغىلىرىنى بويلاپ، يۈزلىگەن دەريا تاراملار بىلەن سان ساناقسىز قارلىق داۋانلار ئاتلايدىغان بۇ يول ھەقىقەتەنمۇ مۇشەققەتلىك بىر سەپەر ئىدى. ئايلارچە سوزۇلغان بۇ مۇشەققەتلىك سەپەردە قانچىلىغان كىشىلەر سوغۇق، ئاچلىق، ھارغىنلىق ۋە ئېگىزلىكتىكى تۈتەكتىن زەھەرلىنىش بىلەن ھاياتىدىن ئايرىلىدۇ. ئۇلارنىڭ جەسەتلىرى ئۈستىدىن بۈركۈت قۇزغۇنلار ئەگىپ يۈرگەن تاغ داۋانلاردا قەپ قالىدۇ. غۇلامىدىن پاختا قوشۇلۇپ ماڭغان كارۋان تاغ ئاتلاپ، دەريا كېچىپ، قار مۇزلار ئېشىپ، 29 كۈندە ھىندىستاننىڭ كەشمىر رايونىدىكى كىچىك بازار لاداخقا يېتىپ كېلىدۇ. 1950-يىلنىڭ باشلىرىدا ھىندىستان كونتروللۇقىدىكى كەشمىرنىڭ لاداخ، لېھ ۋە سىرىناگار بازارلىرى مىڭلىغان تۈركىستانلىق مۇھاجىرلار بىلەن لىق تولىدۇ. كەشمىرگە يېتىپ كېلىپ، ۋا، قارىساق، ئۇ يەردە ئۇيغۇرلار جىق ئىكەن، ھەممىسى بىزدىن ئەۋۋەل كەلگەنلەر ئىكەن. ئۇلار خوش بولۇپ كەتتى. ئۇ يەردە ساراي سافا كەدەل دېگەن بىر مۇھاجىرلار، ھەجگە بارىدىغانلار تۇرىدىغان بىر ساراي بار ئىكەن. قانچە دانە ئۆيى بار، ئودىسى بار، ساراي. ئۇ سارايغا چۈشتۇق، بىزگە بىر ئۆي بەردى. كەشمىرنىڭ ھىمالايا باغرىدىكى جەننەت دېگەن نامى بار. ئەمما باشقىلارغا جەننەت بولۇپ تۇيۇلغان كەشمىر 1949-يىلنىڭ ئاخىرىدىكى زور كۆچتە شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلار ئۈچۈن خەيرلىك بولمايدۇ. ھىندىستان ھۆكۈمىتى قىزىل خىتاينىڭ بېسىمى بىلەن كەشمىرگە توپلانغان مىڭلىغان شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلارنىڭ قىسقا مۇددەت ئىچىدە ئۈچىنچى بىر دۆلەتكە كېتىشىنى تەلەپ قىلىدۇ. ۋەتەنسىزلىك، ۋەھىمە، ئىقتىسادىي قىيىنچىلىق ۋە نامەلۇم كېلەچەك بارسا كەلمەس سەپەرگە ئاتلانغان بۇ كىشىلەرنى يەتكۈچە قىينايدۇ. شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلارنىڭ يېتەكچىلىرىدىن مۇھەممەد ئىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن قاتارلىق كىشىلەر 1950-يىلنىڭ باشلىرىدىن 1952-يىلنىڭ ئاخىرىغىچە بولغان جەرياندا كەشمىر ۋالىيلىقى، يېڭى دېھلىدىكى ھىندىستان مەركىزىي ھۆكۈمىتى، بومبايدىكى ئامېرىكا، تۈركىيە كونسۇلخانىلىرى بىلەن كۆپ قېتىم كۆرۈشىدۇ. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن سەئۇدى ئەرەبىستان، مىسىر، سۈرىيە، تۈركىيە قاتارلىق ئەللەرنى ئايلىنىپ، كەشمىرگە توپلانغان شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلار ئۈچۈن چىقىش يولى ئىزدەيدۇ. ئۇلارنىڭ ئارىسىدا يۈزلىگەن مەكتۇپلار يېزىلىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئامېرىكا، تۈركىيە ۋە باشقا قانچىلىغان ئەللەرگە يۈزلىگەن ئىلتىماس ۋە دوكلاتلار يوللىنىدۇ. كەشمىردە مەن جۇغجامى ھەممىسى بولاپ مەن بەش يېرىم، ئالتە ئاي قالدىم. مېنىڭ تاغام ئۈبەيدۇللا تۈركىستانلى، مەھمەت ئىمىن بۇغرا ۋە ئىسا ئالپتېكىنلەر كەلگەن چاغدا قۇرۇلغان يېڭى شەرقىي تۈركىستان مۇھاجىرلار كومىتېتىگە رەئىس بولۇپ سايلاندى. ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋە مۇھەممەت ئىمىن بۇغرالار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا مۇراجىئەت قىلىپ، شۇلار ئارقىلىق بىزگە خۇسۇسىي ئايروپىلان ئەۋەتىپ، مۇھاجىرلارنى قەدەممۇ قەدەم توشۇدى ئىستىگەن مەملىكەتكە. ئىستىگەن مەملىكەت دېگىنىمدە، كۆپىنچىسىنى ھىندىستان ئارقىلىق تۈركىيەگە، كۆپىنى تۈركىيەگە توشۇدى. بەزى قىسمىنى باشقا مەملىكەتلەرگە توشۇپ، بىكارغا خىزمەت قىلدى. ئەمدى مەن كەشمىردە جىق قالالمىدىم. مېنىڭ ھېسسىياتىم شۇ مەكتەپتە ئوقۇش. ئوقۇش ئۈچۈن مېنىڭ كېتىشىم لازىم. مەندە كېپەك ئالتۇن جىق ئىدى. شۇ بىر پاختىلىق چاپاننى سۆكتۈرۈپ، شۇ پاختىلىق چاپانغا بىر قانچە كىلو ئالتۇننى سېپىپ، ئۇ پاختىلىق چاپاننى تىكىۋەتكەن. شۇنداق ئېغىر چاپاندىكى ئۇ. شۇنداق ماڭسام، شۇنداق ماڭسام، گۇپ، گۇپ قىلىپ ئۇرۇتتى ئۇ ئالتۇن چاپان. چاپاننى كۆيدۈرۈپ، ھەممىسى كۆيۈپ كەتكەندىن كېيىن ئۇنى سۈپۈرۈپ ئېلىپ، يېڭىدىن تەكرار قۇيدۇرۇپ، ئالتۇن قىلىپ، شۇ سېتىپ، شۇ پۇل بىلەن مەن بومبايغا كەلدىم. ئەشەدىكى دۇكان بار يا، شۇ، ئۇ دۇكانغا بېرىش ئۈچۈن مۇشۇ ئارابىنى قوللىنىمىز. چۈنكى مېڭىپ بارساممۇ بولىدۇ. پەقەت ئېغىر بىر ئالساق، مەسىلەن، سۈت ياكى ئېغىر يېمەك، ئۇنى كۆتۈرۈپ كېلىش ئۈچۈن يەنە شۇ ئارابا لازىم ئىكەن. بارىدىغان يېرىمىز 1 مايل ھەم ئەمەس. شۇ قول بىلەن كۆرسەتكىلى بولىدۇ. باشقا بىر ھېچ ئېھتىياجىمىز يوق بۇ ئارابىلارغا. بىسمىللاھىررەھمانىررەھىم. مەلۇم ماڭدىم. ھېچبىر قازا قىلمىدىم. 30 يىللىق نون ئاكسىدېنت درايۋېر مەن ئۆزۈم. مېنىڭ ئارابام ئىككى قاتا قازا بولدى. ھەر ئىككى قاتادا مېنى باشقىلار ئۇرۇۋەتتى ئارابىدىن. بىرسى ئارقىدىن ئۇردى، بىرسى پارك قىلاركەن مېنىڭ ئارابامغا ئۇردى ھازىر. مۇشۇنىڭغا كېتىپ بارىمىز. بۇ ئۆزى تۆلەيدۇ، پۈتۈن ئىنشۇرانس مەسرەپلىرىنى بوينىغا ئالدى. شۇ يېشىل لامپىدا، بۇرجەكتە. شۇ يەردە بىزنىڭ ئارابىنى تۈزەتىدىغان يەر. يەنى تارتسام باسالمايدۇ كېيىن. What's going on? What are they doing? This gentleman is owner of the whole entire. This is great guy right here. Entire store, everything, and a very nice guy. Fixed my car, accident car. So I'm returning my. Why? Why you returning? بومبايغا كەلگىنىمدە مەن بىر يىل تۇرۇپ قالدىم. نېمە ئۈچۈن تۇرۇپ قالدىم دېسىڭىز، بىز چىققاندا گومىنداڭنىڭ پاسپورتى بىلەن چىققان. بىز چىقىش بىلەن باراۋەر 1950-يىلغا كەلگەندە پاكىستان ھۆكۈمىتى گومىنداڭ ھۆكۈمىتىنى تونۇمىدى. گوڭسەنداڭ ھۆكۈمىتىنى، ماۋزېدۇڭ ھۆكۈمىتىنى تونۇغانلىقى ئۈچۈن، دىپلوماتىك ئالاقە قۇرغانلىقى ئۈچۈن بىزنىڭ پاسپورتنى ئىناۋەتسىز، ئاقماس قىلىپ، بىز ئىشلىمىدى. بىزنىڭ بىر قىسىم ماللىرىمىز پاكىستانغا چىقىپ كەتكەن ئىدى. ئەۋۋەل يول ئېچىلغان چاغدا تىجارىي يول بىلەن. ئۇ پاكىستاندا قالدى، بىز پاكىستانغا ئۆتەلمىدۇق. شۇنداق بولۇپ، مەن ساقلاپ، دادامدىن ۋىزا كېلەر دەپ، ۋىزا بەكلەپ، پۇرسەت بەكلەپ، ئىزىن ئالالماستىن بىر يىل تۇرۇپ قالدىم. بومبايدا بىر يىل تۇرۇپ قالغان زاماندا شۋېد مىسسىيونېرلىرىنىڭ بىر ئوفىسى بار ئىكەن. ئۇ يەردە بىر نۇر مۇھەممەد دېگەن، كېيىن ئىسىم ئالغان، بىز خرىستىيانلىق قىلدۇق دېگەن بىر نۇرلۇك ئىسمى بىلەن نۇر مۇھەممەد ئۇيغۇر بار ئىكەن. ئۇنىڭ بىلەن تونۇشۇپ، ئۇ ماڭا ئەندېرسوننى تونۇشتۇردى. ئەندېرسون ئۇ زامان شەرقىي تۈركىستان ھەققىدە تارىخى، تىل تارىخى ھەققىدە تەتقىقات يۈرگۈزۈۋاتقان بىر ۋەزىيەت ئىكەن. مېنى ئۇلار يېنىغا تارتىپ، مەندىن ياردەم ئىستىدى. ئەندېرسوننىڭ جىق كىتابلىرىنى، شېئىرلىرىنى، ئاڭلىمىغان يەرلىرىنى ئۇيغۇرچىسىنى مەن تىلىم، كۈچۈم يەتكۈچە بەزى تىللار بىلەن ئاڭلاتتىم. ئۇلار ماڭا ئوردۇچە ئۆگەتتى. ئوردۇچە ئۆگەندىم. شۇنىڭ بىلەن بۇ يەردە بىر يىلىم مۇشۇنداق كەچتى. شۇ كەچكەن چاغلاردا ھەج زامانىدا مىڭلارچە شەرقىي تۈركىستاندىن مۇھاجىرلار، ھاجىلەر كەلدى. بىر كىشى كەلسە تاشقىرىدىن، يا ژۇرنالىستلار ياكى بىر ھۆكۈمەت ئادىمى كەلسە، مېنى ئىشىتىپ قويۇتتى، سەن ئاڭلىتىپ بەر دەپ. مەن مۇشۇ چالا-پۇچۇق ئۆگەنگەن ئوردۇچە بىلەن ئۇلارغا ئاڭلىتاتتىم. مانا شۇنىڭ بىلەن مېنىڭ بىر يىلىم بومبايدا كەچتى. مەن ئەخىرى تەۋەككۈل دەپ، دادامدىن ۋىزا كەلمىدى. كەلمىگەن چاغدا دەسلەپ قىلىپ تۈرك كونسۇلى بار دېدى. تۈرك كونسۇلىنى تاپتىم. تاجى مەھەل دېگەن ھوتېلنىڭ يېنىدا، چارچىگىت دېگەن يەردە، دەريانىڭ بويىدا، دېڭىزنىڭ بويىدا تۈرك كونسۇلى باركەن، ئەشەگە چىقتىم. بېشىمدا دوپپام بار. ئاشۇ قەشقەردە كىيىم-كېچەك بىلەن شۇنداق چىقىپ چىدىم. چىرىپ، «نېمە ئىستەيسەن؟» دېدى. مەن، «دادام ئىستانبۇلدا، مەن ئىستانبۇلغا كەتمەك ئىستەيمەن» دېدىم. دېسەم، «سېنىڭ قولۇڭدا بىر قەغىزىڭ بارمۇ؟» دېدى، «پاسپورتۇڭ.» بىزدە مۇنداق بىر پاسپورت، ماسپورت دېگەن بىر نېمە يوق. بىزنىڭ پاسپورتىمىز بارتى. ئۇ خىتاينىڭ پاسپورتى تونۇمىدى بۇ يەردە. ئۇنى ئەپ قالدى بۇ يەردە ھۆكۈمەت ئادەملىرى. قولىمىزدا ئۇنداق بىر خەت-پەت دېگەن بىر نېمە يوق. دېسەم، «ئۇنداق بولسا بىز ساڭا قانداق ۋىزا بېرەلەيمىز، قولۇڭدا خەت بولمىسا؟» دېدى. دەكەن، باش كونسۇل بۇ ئۆيدىن چىقىپ، ئۇ ئۆيگە كىرىپ كېتەركەن، مېنى كۆرۈپ، «بۇ كىم؟ بۇ بالا نېمە ئىستەيدىكەن؟» دېدى. «بۇ ۋىزا ئىستەۋاتىدۇ، دادىسى ئىستانبۇلدا ئىكەن» دېدى. دېسە، «نېمىشقا ۋىزا بەرمىدىڭ بۇنىڭغا دادىسىنى كۆرۈشكە؟ بۇنىڭ قولىدا قەغىزى بولمىسا، پاسپورتى بولمىسا، بىز بۇنى قانداق بېرىمىز؟» دېسە، «كۆرمىدىڭمۇ بۇنىڭ يۈزىنى؟» دېدى. «يۇمىلاق يۈز، قارا كۆز، قارا ساچ. بۇ» دېدى، «ئۆزى پاسپورت يۈزى بۇنىڭكى» دېدى. «بۇ تۈرك» دېدى، «ئۇيغۇر. ئۇيغۇر ئىكەن» دېدى. ئىككى-ئۈچ ئېغىز گەپ سورىدى بۇنى. «سەن نېمە ئىش قىلىسەن؟» دېدى. مەن «بىكار» دېدىم. ھالبۇكى، تۈركچىدە «بىكار» دېگەن «مەن ئۆيلەنمىگەن» دېگەن بولىدىكەن. بويتاق. بويتاق دېگەن بولىدىكەن. مەن نېمە بىلەي ئۇنى؟ مەن «بىكار» دېدىم. دېسەم، «سەن نېمىشقا ئۆيلەنمىدىڭ؟» دەيدۇ. مەن دېدىم، «كىچىك بالا تېخى مەن» دېدىم. كىچىك بالا دېدىم. قىزىق بىر گەپ. «داداڭ نەدە؟» «ئىستانبۇل.» «نېمە ئىش قىلىدۇ؟» «كارخانىسى بار» دېدىم. ئۇ كارخانا دېگەن گەپ تۈركىيەدە ناھايىتى يامان گەپ ئىكەن. پاھىشخانا دېگەن بولىدىكەن. كارخانا دېگەن. «ۋاي، بۇ سىز شەرقىي تۈركىستانلىقلار ناھايىتى دىندار ئادەملەر ئىدىڭ. بۇ باشقا ئىش تاپالمىدىمۇ داداڭ؟» دېدى. «داداڭ قەشقەردىكى چاغدا نېمە ئىش قىلاتتى؟» دېدى. «ئۇ يەردىمۇ پاختا كارخانىسى بار» دېدى. ۋاي ئاللا. يا نېمە بىلەي مەن؟ «قانداق قىزلار بارمىتى، چىرايلىق قىزلار؟» «ۋا، بارتى، يۈزلەرچە خوتۇن ئىشلەيتتى» دېدىم. ھەيران قالدىم. «بۇ داداڭ بۇ كارخانىدىن باشقا تىجارەت تاپالمىدىمۇ؟» دەيدۇ. مەن، «بۇ ناھايىتى كارلىق، پايدىلىق ئىش بۇ» دېدىم. ئۆزۈمنىڭ تۈرك ئۇيغۇرچىسى بىلەن. شۇ بىلەن ھەيران قالدى بۇ. «بەر» دېدى، «ۋىزا كەتسۇن» دېدى. دەرھال ئاق قەغەزگە تامغىنى باستى. «ئەمسە يول بولسۇن، كەت ئىستانبۇلغا» دېدى. «بۇنىڭ يۈزى ئۆزى پاسپورت» دېدى. 19 ياشلىق نەۋقىران يىگىت غۇلامىدىن پاختا قەشقەردىن ئايرىلغاندا يېزىشقا باشلىغان غۇربەت خاتىرىلىرىنى ھىمالايانىڭ يۈكسەك ئېگىزلىكتىكى كارۋان يوللىرىدا، لېھنىڭ تار ۋە قاراڭغۇ ئۆتەڭلىرىدە، سىرىناگاردىكى سافا كادال سارىيىدا ۋە بومباينىڭ دىمىق ھۇجرىلىرىدا يېزىشنى داۋاملاشتۇرىدۇ. ياش غۇلامىدىن پاختانىڭ بۇ قوليازما خاتىرىسىدە ۋەتىنىگە بولغان ئوتتەك مۇھەببەت ۋە ھىجران ئازابلىرى، نامەلۇم كېلەچەككە بولغان ئۈمىد، ئىنتىلىش ۋە تېڭىرقاشلىرى ئىپادە قىلىنىدۇ.